ھۆرمەتلىك ۋەتەندىشىم، بۈگۈنكى لېكسىيەمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى. جۇڭگو پاي چەك بازىرى قارا دۈشەنبە. مۇتەخەسسىسلەر پۇل ئۇرۇشى مىلتىق ئۇرۇشىغا يېقىنلاشتى، دېدى ماۋزۇلۇق خەۋەر 7-ئاينىڭ 28-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. جۇڭگودا 7-ئاينىڭ 27-كۈنى قارا دۈشەنبە ۋەقەسى يۈز بەردى. پاينىڭ باھاسى 8 يىلدىن بېرى تۇنجى قېتىم ئەڭ تۆۋەن چەككە، 8,41 سەنتكە چۈشۈپ قالدى. كومپارتىيەنىڭ نازارەت قىلىش كومىتېتى بايانات ئېلان قىلىپ، شەخسىي بەيغانلار پاي چەكنى بازارغا چىقىرىپ، بازارنى غەرەزلىك قۇرۇقداپ قويدى، دېدى. ئىككىنچى ماۋزۇ. قوراللىق ساقچى قىسىملارنى، دالا ئارمىيەسىنى كوچىغا چىقىرىش كېرەكمۇ يوق؟ 7-ئاينىڭ 27-كۈنى جۇڭگو ئا بەلگىلىك پاي چەك بازىرىدا پاينىڭ باھاسى 8 يىلدىن بېرىكى ئەڭ چوڭ چەكتە چۈشۈپ كەتتى. 7-ئاينىڭ 24-كۈنى ئىككى بازارنىڭ، يەنى شېنجېن بىلەن شاڭخەيدىكى بازارنىڭ ئومۇمىي بازار قىممىتى 61 تىرىليون 320 مىليارد يۈەننى كۆرسەتكەن بولسا، پاي باھاسى چۈشۈپ كەتكەندىن كېيىن ئىككى بازارنىڭ بازارلىق قىممىتى 56 تىرىليون 760 مىليارد يۈەننى كۆرسەتكەن. دېمەك، بىر كېچىدە ئىككى بازاردا 4 تىرىليون 560 مىليارد يۈەن پارغا ئايلىنىپ كەتكەن. دۆلەت ئەترىتى بازاردىن چېكىنىپ چىققان، بازارنى قۇتۇلدۇرمايدىغان بولغان. بۇنىڭ ئۈچۈن مەركىزىي تېلېۋىزىيە ئىستانسىسى يېرىم كېچىدە ئاخبارات تارقىتىپ نېمە دېگەن؟ بۇ پاكىتقا ئۇيغۇن ئەمەس. جەمئىيەتتىكى ھەر ساھە، ھەر كەسىپ كىشىلىرى غەرەزلىك ھالدا بازارنى قۇرۇقداپ قويغۇچى بايلارنى پاش قىلىشقا چاقىرغان. غەرەزلىك ھالدا بازارنى قۇرۇقداپ قويغۇچى بايلارنى پۈتۈن جەمئىيەتنىڭ پاش قىلىشىنى چاقىرىق قىلدى. جۇڭگودا ئاتاقلىق ئادۋوكات جوۋ زى ئەپەندى ئۆتكەندە پاي چەك بازىرىدا باھا چۈشۈپ كەتكەندە، ساقچىلارنى بازارغا چىقارغان ئىدى. ئەمدى بۇ قېتىم قوراللىق ساقچىلارنى ياكى دالا ئارمىيەسىنى پاي چەك بازىرىغا چىقىرىش كېرەكمۇ يوق، دەپ سوئال قويدى. ئاتاقلىق ئىقتىسادشۇناس ۋۇ جياڭشياڭ ئەپەندى پۇل ئۇرۇشى مىلتىق ئۇرۇشىغا يېقىنلاپ كەلدى، دەپ كۆرسەتتى. ۋۇ جياڭشياڭ يەنە مۇنداق ھېسابلىدى: بۈگۈن، ئەتە بېي دەپ يىغىن ئېچىلىدۇ، بېيدەيخې يىغىنى ئېچىلىدۇ. ئۆلۈك ساندۇقى ياسايدىغان لاۋبەن خوجايىن 8 يىلدىن بېرى ئەڭ چوڭ ئۆلۈك ساندۇقىدىن بىرنى ياساپ چىقتى. بۇ دېگىنى بۇ قېتىم شاڭخەيدە ۋە شېنجېندە چۈشۈپ كەتكەن پاي چەك بازىرى دېگەن سۆزنى ھازىر بۇ ۋۇ جياڭشياڭ دېگەن ئەپەندى ئۆلۈك ساندۇقىغا ئوخشاتتى ۋە ياكى لاۋبەنگە ئوخشاتتى. بىر ئۆلۈك ساندۇقىنى ياساپ چىقتى. شاڭخەيدە پاينىڭ باھاسى 8,48% چۈشۈپ كەتتى. تېخى ئالدىمىزدىلا چۈشۈپ كەتكەن، بۇ قېتىم يەنە چۈشۈپ كەتتى. بۈگۈن يەنە ئۆرلىدى دەيدۇ. بۇ چوڭ گەپ ئەمەس، ئۆرلەپ تۇرىدۇ، چۈشۈپ تۇرىدۇ. لېكىن بۇنىڭ ئېلىپ كېلىدىغان زەربىسى جۇڭگوغا قانچىلىك؟ بىز مانا مۇشۇ مەسىلىگە دىققەت قىلىمىز. تورداشلاردىن بىرى ئوبزور يېزىپ، خەتەرلىك، ئىنتايىن خەتەرلىك. بېلىقمۇ ئۆلىدىغان بولدى، تورمۇ يىرتىلىدىغان بولدى. بۇ پاي چەك بازىرى قارىغاندا پەقەت قان بىلەنلا قىزىرىدىغان بولدى. تور بەت ئابونېنتلىرىدىن بىر كىشى، يەنە بىر خىتاي كىشى تور بېتىگە ماقالە يېزىپ دېدىكى، بېلىقمۇ ئۆلىدىغان بولدى، تورمۇ يىرتىلىدىغان بولدى. بۇ پاي چەك بازىرى قارىغاندا پەقەت قان بىلەنلا قىزىرىدىغان بولدى.